ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. سىلەرگە مەلۇم، ھازىر لېكسىيە دەستىدە غاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. يېقىندىن بېرىكى سىياسەتلەر ۋە ياكى تور بەتلىرىدىكى مۇنازىرىلەر، ئېلىشىشلار دېگەندەك، بۇ ھەرىكەتلەرنىڭ ھەممىسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ مۇشۇ 2 ھەپتىدىن بېرى، يەنى ئاقسارايغا كىرگەن 2 ھەپتىدىن ئارتۇق ۋاقىت ئىچىدە تۈرلۈك سىياسەتلەرنى ئوتتۇرىغا قويۇشى، ئۇنىڭغا قارشى پىكىردىكىلەرنىڭ پىكرى ۋە قوللىغۇچىلارنىڭ پىكرى دېگەندەك، ھازىر كەسكىن مۇنازىرىلەردە داۋاملىشىۋاتىدۇ. مۇنازىرىلەر داۋاملىشىۋاتىدۇ. ئەمدى سىز بىز ئۈچۈن ئېيتقاندا دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم نۇقتا، پىرېزىدېنت ترامپ ئوتتۇرىغا قويغان ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى نېمىشقا بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قالىدىكەن دېگەن مۇشۇ سۆز. ئۇنىڭدىن كېيىنكى يەنە خىتاي ئۈچۈن ئېغىر بولۇپ تۇيۇلغان بىر مەسىلە، پىرېزىدېنت ترامپنىڭ 12-ئاينىڭ 2-كۈنى ئۆتكەن يىلى سايلامدىن كېيىن تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن خانىمغا تېلېفون قىلىپ، تېلېفوندا سۆھبەتلەشكەنلىكى، مانا مۇشۇ مەسىلىلەر، مۇشۇ سىياسەتلەرنى داۋاملاشتۇرۇش ۋە ياكى كونكرېتلاشتۇرۇش مەسىلىسى بويىچە ھازىرغىچە پىرېزىدېنت ترامپ بىر نەرسە دېمىدى ياكى ھۆكۈمەت تەرەپتىن بىر نەرسە دېمىدى. شۇڭا ھازىر مەيلى خىتاي تور بەتلىرى بولسۇن، مەيلى خىتاينىڭ زىيالىيلىرى، ئاتالمىش دېموكراتلىرى بولسا، ھەممىسى كۈتۈپ تۇرغاندەك تۇرۇۋاتىدۇ. بىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا يېقىندىن بېرىكى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا بولۇپ ئۆتكەن بەزى ئىشلار توغرىسىدىكى لېكسىيەلەرنى بۈگۈن سىلەرگە تەقدىم قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. لېكسىيەنىڭ ماۋزۇسى، بىرىنچى ماۋزۇ، جۇڭگونىڭ سابىق بانكا باشلىقى روسىيەنى ئاگاھلاندۇرۇپ، ئامېرىكا بىلەن بىرلىشىپ جۇڭگونى يوقىتىش ئۆزىنى ھالاك قىلىشتۇر، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 6-كۈنى فەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سابىق پىرېزىدېنت ئوباما ھۆكۈمىتى مەزگىلىدە ئۇكرائىنا مەسىلىسى تۈپەيلى روسىيە-ئامېرىكا مۇناسىۋىتى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن بېرىكى نۆل نۇقتىغا چۈشۈپ قالدى. بۈگۈن ئەمدى پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ روسىيە-ئامېرىكا مۇناسىۋىتىنى ياخشىلىماقچى بولۇۋاتىدۇ. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى. ئۇنىڭ، يەنى پىرېزىدېنت ترامپنىڭ بۇنداق قىلىشتىن مەقسىتى روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگو بىلەن قارشىلىشىش. لېكىن جۇڭگو بانكىسىنىڭ سابىق بانكا باشلىقى مۇنداق ھېسابلىدى. روسىيە ئەگەر ئامېرىكا بىلەن بىرلىشىپ جۇڭگونى ھالاك قىلىدىكەن، ئۇ ھالدا روسىيە ئۆزىمۇ ھالاك بولىدۇ، دەپ كۆرسەتتى. جۇڭگو بانكىسىنىڭ مۇئاۋىن باشلىقى جاڭ يەنلىن 2-ئاينىڭ 4-كۈنى جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتىدا ماقالە ئېلان قىلىپ، پىرېزىدېنت ترامپ جۇڭگونى ئەڭ چوڭ رىقابەتچى دەپ قارايدۇ. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى بولماي قالمايدۇ. نۆۋەتتە جۇڭگوغا چېقىلمىغان بولسىمۇ، لېكىن تېخى ۋاقىت يېتىپ كەلمىدى. شۇڭا ھازىر جۇڭگوغا چېقىلمايدۇ. ئامېرىكا بىلەن باشقا دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى تەرتىپكە سېلىش يۇقىرىدىن تۆۋەنگە تەرتىپكە سېلىش ھېسابلىنىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى يېتەكچى ئورۇندا تۇرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تەرتىپكە سېلىش ئوخشاش قاتلامدىكى تەرتىپكە سېلىش ھېسابلىنىدۇ. كىم ئاكتىپ بولىدۇ، كىم پاسسىپ بولىدۇ، ئايرىغىلى بولمايدۇ. ھەقىقەتەن قورال ئىشلىتىدىغان دەرىجىگە بېرىپ يېتىپ كەلدىمۇ؟ ياكى ھېلىقى بىر كۈن ئۇرۇش بولىدۇ، بۈگۈن ئۇرۇش بولمايدۇ دېگەن گەپلەرنى بىز سۆزلەپ ئۆتتۇققۇ. شۇنىڭغا قارىتا بۇ بانكا باشلىقى نېمە دەيدۇ؟ جۇڭگو ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا ھەقىقەتەن قورال ئىشلىتىدىغان دەرىجىگە بېرىپ يەتتىمۇ مۇناسىۋەتلەر دەپ سوئال قويۇۋاتىدۇ. شۇڭا پىرېزىدېنت ترامپنىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت ترامپنىڭ ھۆكۈمەت كابىنېتى ئىچىدىكىلەر 5 يىل، 10 يىل ئىچىدە جۇڭگو بىلەن بىر مەيدان ئۇرۇش بولىدۇ دېدى، دەپ كۆرسەتتى خىتاي بانكا باشلىقى جاڭ يەنلىن. يەنە بىر تەرەپتىن ئېيتقاندا، ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋىتى بىر-بىرىگە شۇنداق سىڭىشىپ كەتكەن. سودا ئۇرۇشى باشلانغان ھامان ۋەزىيەت قانداق تەرەققىي قىلىدۇ؟ قايسى تەرەپكە ماڭىدۇ؟ قانداق كونترول قىلغىلى بولىدۇ؟ كىچىكلەتكەندە، بىر ئىش قولدىن چىقىپ كەتسىمۇ، ۋەقەلەرنى كىچىكلەتكەندە، بۇ ئىش قولدىن چىقىپ كەتسىمۇ، پۈتۈن سەپ بويىچە يېڭىلىش يۈز بېرىدۇ. شۇڭا ئېھتىيات ئۈستىگە ئېھتىيات قىلىشىمىز كېرەك. پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن ئالدىراش بولۇپ كەتتى. پىرېزىدېنت قارىغاندا بىر نەچچە ۋاقىتتىن كېيىن تەييارلىق قىلىپ بولىدۇ. جۇڭگو، ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى ھازىرقى جىمجىتلىق، بۇ پەقەت ساختا كۆرۈنۈشتىن ئىبارەت، دېيىلدى يۇقىرىقى خەۋەردە. جۇڭگونىڭ مۇئاۋىن بانكا باشلىقى يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەسلى سودىگەر ئىدى. شۇڭا جۇڭگونىڭ غايەت زور بازىرىغا قىزىقىدۇ. ئۈچ دۆلەتنىڭ پۇت تىرەپ تۇرۇشىدىن ئىبارەت ھېكايىسىنى پىرېزىدېنت ترامپ ياخشى چۈشىنىدۇ. شۇڭا ئۇ ئادەتتىكى ئەھۋالغا ئوخشىمايدىغان بىر ئەھۋالدا، گەرچە غەرب دۇنياسى روسىيەنى جازالاشنى تەلەپ قىلىپ تۇرسىمۇ، پىرېزىدېنت ترامپنىڭ روسىيە بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاشقا يۈزلەنگەنلىكى روسىيە بىلەن بىرلىشىپ، جۇڭگوغا زەربە بېرىشنى ۋە جۇڭگونى يېتىم قالدۇرۇشنى مەقسەت قىلغان بولىدۇ. شۇنداق قىلغاندىلا ئامېرىكا ئاندىن جۇڭگونىڭ ئۈستىدىن غەلىبە قىلالايدۇ، دەپ كۆرسەتتى جۇڭگونىڭ مۇئاۋىن بانكا باشلىقى. بانكا باشلىقى جاڭ يەنلىن ئەڭ ئاخىرىدا مۇنداق ئاگاھلاندۇرۇش بەردى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ شۇنداق ئويلىغان بولسا، سوۋېتلارنىڭ يىمىرىلىشىنى ئۆز بېشىدىن ئۆتكەزگەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن دېموكراتىيەنىڭ سابىق سوۋېتلارغا، روسىيەگە ئېلىپ كەلگەن چوڭقۇر ئوپۇتىنى ياخشى بىلىدۇ. ھازىرقى دۇنيادا ئەگەر سەل كەسكىنرەك گەپ قىلساق، ئامېرىكا قوشما شتاتلىرى روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى يوقاتسا، روسىيە ئۆزىمۇ ھالاك بولىدۇ. ئۆتكۈنچى ھوقۇق دەۋرىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ تەيۋەن مەسىلىسىدە جۇڭگونىڭ تەگلىكىنى، سىياسەت تەگلىكىنى ئىزدەپ تاپماقچى بولدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ رەسمىي ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى ئۆز ئىچىگە ئالغان 18 دۆلەت رەھبەرلىرى بىلەن تېلېفون سۆھبىتى ئېلىپ باردى. ئەتەي دېگۈدەك، جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭنى تاشلاپ قويدى. جۇڭگوغا ئارقا-ئارقىدىن خىرىس ئېلان قىلىش بىلەن بىرگە، پىرېزىدېنت ترامپ يەنە ئۈزلۈكسىز پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن مۇناسىۋەتنى ياخشىلىماقچى بولۇۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ راستلا روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا قارشى تۇرۇشنى ئويلامدۇ؟ نۆۋەتتە ئەنگلىيەنىڭ گاردىيان گېزىتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ سابىق پىرېزىدېنت نىكسون ئوينىغان ئامېرىكا، جۇڭگو، روسىيە ئۈچ تەرەپ مۇناسىۋىتىنى تەتۈرىگە ئوينىماقچى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەقلىي تەپەككۇرنى ئاشكارىلاپ، روسىيە بىلەن ياخشى مۇناسىۋەت ئورنىتىش ئارقىلىق، پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ ھەيۋىسىنى يەرگە چۈشۈرمەكچى بولۇۋاتىدۇ. بۇ تاكتىكا سابىق پىرېزىدېنت نىكسون ۋە دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى كىسسىنگېرنىڭ قىلغانلىرى بىلەن بىر يەردىن چىقتى. كىسسىنگېر ئەينى ۋاقىتتا سابىق دۆلەت ئىشلار كاتىپى ئىدى، بۇ يەردە مەسلىھەتچىسى دەپ قويۇپتۇ. ئۇ چاغدا ئامېرىكا جۇڭگو بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، بۇنىڭ بىلەن سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدا سەل ئۈستۈن تۇرغان روسىيەنى ئاجىزلاشتۇردى. ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەكس تەرەپتىن كېلىپ، جۇڭگوغا ئەينى ۋاقىتتىكى روسىيە كارتىسىنى كۆتۈرۈپ چىقتى ۋە بۇنى ئوينىماقچى بولدى، دېيىلدى خەۋەردە. خوش، بۇ سىياسەت خاراكتېرلىك گەپ ئىكەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ سىياسەت خاراكتېرلىك گەپنى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە سىياسەت ساھەسىدە كىمدۇر بىرسى، ھەتتا پېنسىيەگە چىققان بولسىمۇ، شۇ كىشى سۆزلىمەي، نېمىشقا بۇ بانكا باشلىقى، مۇئاۋىن بانكا باشلىقى جاڭ يەنلىن سۆزلەيدىغان بولۇپ قالغاندۇ؟ سىياسەت بۇ بانكا باشلىقىغا ياراشمايدىغان ئىشكەن. سەن بانكىنىڭ ئىشىنى قىل. سىياسەتكە سېنى نېمە ئىش چىقىرىپ قويغاندۇ دەپ مەن شۇنداق سوئال قويدۇم، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.